مارکیٹ ریٹ ݙسیندے تھئے اوریجنل، ٹھیک ہے۔ نہ، مارکیٹ دے وچ ہݨ ریٹ کیڑھا چلدا پئے، تیݙے کنے کیڑھا ہے؟ چلدا پئے ہیندا 200 روپے مارکیٹ دے وچ۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ تے تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، وسیب دا ماݨ طارق شاہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال میں وی بالکل ٹھیک ٹھاک۔ اڄ دا ساݙا سوہݨا ولاگ خیرپور سادات، ساݙا اے دوست ہے پیا ایم آصف جنرل سٹور۔ ہیں ٹائم اساں دکان تے موجود ہوں۔ پہلے تہاکوں ٻہوں اچھیاں اچھیاں ورائٹیاں ݙکھیسوں، ہنیں کنوں حال ویلا وی پچھسوں۔ تے آؤ اساں تہاکوں سب توں پہلے ساکوں کیڑھی شے ݙکھیندا پئے جیڑھی زیادہ مشہور ہووے۔ اے صندل کریم۔ ٹھیک ہے، اے صندل کریم ݙیہدے پیو سو۔ صندل کریم اڄ کل کاپی دے وچ وی آندی پئی ہے تے اوریجنل صندل کریم۔ تے جینوئن دا پتہ کیں لڳدے یا کاپی دا کیں لڳدے ساکوں؟ سئیں، جینوئن دا پتہ تہاکوں کائنا لڳسی، صرف لڳدے دکاندار کوں۔ جی ہاں، او وی ریٹ دے تھرو۔ اچھا۔ ریٹ دے تھرو، کمپنی والے کنوں ریٹ پچھسوں بھئی اے ریٹ کتنا ہے ایندا۔ ٹھیک ہے۔ اگر او ݙسیندن لو ریٹ، ہاں۔ صاف ظاہر ہے کاپی ہے۔ او مارکیٹ ریٹ ݙسیندے تھئے اوریجنل، ٹھیک ہے۔ نہ، مارکیٹ دے وچ ہݨ ریٹ کیڑھا چلدا پئے، تیݙے کنے کیڑھا ہے؟ چلدا پئے ہیندا 200 روپے مارکیٹ دے وچ۔ پورا 200؟ 200۔ اچھا۔ اساں وچیندے پیوں ہیکوں 175 روپے۔ 175 دی تساں سیل کریندے پیو؟ سیل کریندے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اگر رزلٹ نہ ݙیسی، کلیم گھنسوں۔ کلیم کمپنی کائنی ݙیندی پئی ہݨ۔ اچھا، تساں ݙیسو؟ اساں ݙیسوں کلیم۔ ٹھیک ہے۔ مناسب ریٹ تے ݙیسوں۔ تے اچھا، یعنی کہ ہݨ تساں اے ݙسا ݙیوو کہ جینوئن نقل دا ایں تساں ساکوں نہیں ݙسیندے، ساݙے فینیں کوں زیادہ تر لوگ پریشان تھیسن بھئی کینجھی ڳالھ تھی ڳئی ہے۔ سر، اے پہلے تہاکوں ݙسا ݙیوں ہیندی تاں جیڑھی اے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے ہے وے رنگین۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اگر جیڑھی ہوسی او چائنا کمپنی دی، او تھوڑی لو ہوسی۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ جیڑھی اوریجنل ہے او رنگین ہوسی۔ اچھا۔ جیڑھی اوریجنل کائنی او تھوڑی لو کمپنی دی ہوسی۔ اچھا۔ ٹھیک ہے۔ مطلب اے ہݨ جینوئن ہے؟ اے جینوئن ہے۔ اچھا، اے ختم کݙاں تھیسی؟ کوئی پرانی تے نہیں، نویں ہے؟ او کتھاں لکھیا کھڑا ہوسی تاکہ ساکوں وی پتہ لڳے، اساں کریم گھن وینوں، ساکوں علم کائنی ہوندا، ساݙے دوستیں کوں، ساݙے فینیں کوں، پرانی تھئی پئی ہے، کیا ہے، کیا نہیں۔ تساں پریشان بالکل نہ تھیوو، اڄ اساں جنرل سٹور تے موجود ہیں پئے۔ جتیاں دی وی دکان لائی پئے، ہر قسم دی تہاکوں ورائٹی ݙکھیسوں۔ جتی اچھی آلی، ماڑی، کیویں گھنندن تے کیویں ݙیندن۔ اے ساݙا دوست ہے پیا، آصف شاہین ہیندا ناں ہے پیا، ݙوݨا۔ تاں اساں تہاکوں گولڈن پارو دا رزلٹ ݙکھوینوں، ہوندے کنوں پچھسوں آصف شاہین کنوں کہ گولڈن پارو دا ساکوں جیڑھا ہے نا ریٹ ݙساوے، تے ہیندی وی کیا ورائٹی ہے، بھئی اے اچھی ہے، ماڑی ہے، کیا ہے، کیا نہیں۔ ہاں سئیں، اے ہیندا کوئی ساکوں معلومات ݙسو ہا۔ اے جیڑھی گولڈن پرل ہے نا سئیں۔ جی ہاں۔ اے گولڈن پرل آندی پئی ہے پچھوں۔ ٹھیک ہے۔ ساکوں 175 روپے دی۔ 175 روپے دی پچھوں ملدی ہے؟ ملدی ہے۔ ٹھیک ہے۔ اساں وچیندوں ہیکوں 230 روپے، گاہک کنوں منگدوں۔ ٹھیک ہے۔ 200 دی وچیندے سے فائنل۔ 230 منگدے وے؟ 230 منگدے۔ جی، 200 آپے ݙے ݙیسی ہاسے۔ 200 دی وچیسوں۔ اچھا۔ لیکن اساں ہݨ جیڑھے کسٹمر کوں ݙیندے پیوں، او ݙیندے پیوں، کیونکہ ساݙی اے نویں دکانداری۔ ٹھیک ہے۔ اساں گاہک کوں ݙیندے پیوں 190 روپے دی۔ گولڈن پارو؟ گولڈن پارو۔ اچھا۔ 190 روپے دی۔ ایندی ایکسپائری ڈیٹ، MFG debt ہے وے 2021، ایکسپائری ڈیٹ ہے وے 2024۔ 2024 دے وچ ݙیکھ لو۔ اچھا، ہیں توں بعد ساکوں ٻی کیڑھی کریم ہے جیڑھی کوئی چنڳی ہووے، جیندا بھی اعتبار کھڑا ہووے؟ میکوں تاں جیڑھی بیسٹ کریم نظر آئی ہے، صندل کریم آئی ہے، بہترین کریم ہے وے۔ ہے کریم۔ ہیں؟ ایندا ٻہوں مارکیٹ دے وچ ناں ہے۔ اڄ کل ناں ہے۔ صندل دا۔ چلدی وی ٻہوں پئی ہے نا۔ تو ٻی وت کیڑھی؟ آہدن ہک ادھ ٻئی وی کریم ہے پئی ہے، او ہی تہاکوں ہݨ ݙکھینوں کہ اچھا، ہک ہی کریم the market ہے۔ ویلو ہے۔ ویلو ہے۔ کیڑھی کریم دا ناں کیا ہے؟ کریم دا ناں ہے وے چندا۔ چندا؟ چندا۔ اچھا، ہوں توں پہلے میں شیشہ کریم دا ناں سݨیا۔ ہاں، شیشہ کریم دا بہترین رزلٹ ہا۔ ولا کمپنی سیل تھی ڳئی، اوندی بند تھی ڳئی۔ اچھا۔ کائنا آندی۔ ٹھیک ہے۔ ہݨ ولا شروع تھی ڳئی، لیکن او ٻہہ ڳئی ہݨ۔ اچھا۔ کائنی ہݨ۔ ہݨ سارے کریمیں توں بیسٹ کریم کیڑھی ویندی پئی ہے؟ ساݙے فینیں کوں، ساݙے دوستیں کوں ݙسو۔ ݙیکھو، اڄ کل ساݙے خیرپور دے وچ جیڑھی مارکیٹ ہے، او چندا دی ہے، ساݙی ڳلی دے وچ، ساݙی مارکیٹ ہے۔ پرلی بازار دا کوئی پتہ نہیں۔ ایں مارکیٹ دا ناں کیا ہے؟ ایں مارکیٹ دا ناں ہے قاضی مارکیٹ۔ قاضی مارکیٹ۔ جی ہاں۔ اچھا۔ تے ہیندے وچ اڄ کل ہیندی ویلیو ہے، چندا دی۔ کتنے دی ہے تے پچھوں کتنے دی گھن آندے وے؟ اے اساں پچھوں گھن آندوں سئیں 125 روپے دی۔ 125 روپے دی؟ ہاں، اتھاں 180 منگدوں، 170، 160 دی۔ مطلب اتنی سستی کریم تے رزلٹ وی بہت چنڳا۔ بہترین ہے۔ ہوں توں بعد جیڑھا ہے نا ویلو وی ݙے گھنو، ماشاءاللہ تعریفاں وی سݨ گھنو، صندل کنوں وی رہ ڳئے، او گولڈن پارو کنوں وی رہ ڳئے، شیشہ کنوں وی رہ ڳئے، 150 روپے دی کریم تے رزلٹ۔ کتنے ݙینہہ دے بعد پتہ لڳسی سئیں؟ اے سئیں تہاکوں 5 ݙینہہ دے بعد رزلٹ ݙے ݙیسی۔ 5 ݙینہہ دے بعد فوراً؟ جی۔ ایندی ایکسپائری ڈیٹ کݙاں ہے؟ اچھا، ایکسپائری ڈیٹ ہے، جی ہاں۔ 2021 MFG debt ہے، 2025 اچ ایکسپائر تھیسی۔ 2025، اچھا، جی۔ ماشاءاللہ۔ یعنی کہ ہݨ اے کریم زبردست ہے، صندل کنوں وی کٹ ڳئی۔ صندل کنوں وی کٹ ڳئی۔ اچھا۔ ویسے ہوں سب توں بیسٹ کریم ہے جیڑھی گولڈن پرل ہے۔ کہنا اے تاں بس میکوں تاں چنڳی نہیں لڳی۔ تہاکوں چنڳی نہیں لڳی، لیکن تساں پیسے صحیح کرݨے پئے۔ ایں ڳالھ۔ چنڳی ایں کائنی لڳی کہ کیا ہے نا، تے ہیندی اصل نقل دی پہچاݨ اے کر گھنو۔ کیندی؟ گولڈن پارو دی؟ گولڈن پرل دی۔ ٹھیک ہے، ݙسا ݙیو سئیں۔ گولڈن پرل دا اے کلر ݙیکھ گھنو۔ ٹھیک ہے۔ انہیں جیڑھے میں تہاکوں تاں آکھیم، تساں گتا میکوں پراݨا ݙتے وے، کہیں ٻئی دکان توں چوا ݙتے وے۔ بہرحال ہݨ تاں تہاݙے کنے آ ڳئی ہے۔ ساݙی کریم دا رزلٹ نہ ہوسی تاں اساں واپسی کریسوں۔ اے صرف گولڈن پرل دا کلیم کائنی۔ اچھا۔ باقی ساریاں کریمیں دا کلیم ہے۔ ٹھیک ہے۔ واپسی تھی سڳدی ہے۔ واپسی توڑے ہک ݙو ݙینہہ لا ہی گھدے وے، کوئی مسئلہ سئیں، تساں ادھی لا گھنو۔ اچھا۔ کوئی ٹینشن کائنی۔ ہیں توں آفر پورے خیرپور سادات دے وچ کہیں دکان والے نہ ݙتی ہوسی، جتنا کہ ساݙا دوست آفراں ݙیندا کھڑے وے۔ ہیندی دکان دا رابطہ نمبر کیا ہے، کیا کائنی، اساں ہیندے کنوں خود پچھوں، اے کیڑھی ڳلی دے وچ ہیندی دکان ہے۔ ہاں بھائی جان، اگر ٻاہروں آون تاں کیڑھی ڳلی اچ تہاکوں دکان تیݙی لڳسی؟ سارے فین۔ ڈاکخانہ۔ ڈاکخانے آلی ڳلی، ٹھیک ہے، ہاں، ہے پئی۔ ڳلی جیڑھی ویندی ہے ڈاکخانے آلی، اڳوں ڈاکٹر اسلم دی دکان ہے۔ ٹھیک ہے۔ ڈاکٹر اسلم دی دکان دے سدھا سامݨے ساݙی دکان ہے، آصف جنرل سٹور۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے، قاضی مارکیٹ دے وچ۔ قاضی مارکیٹ ہے، اچھا۔ اچھا، اے ݙسا ہݨ، اے ہیندا میکوں ولا مزید رزلٹ ݙسا چا، بھئی فائنل ساݙے دوست آون گھنݨ، کے تے مل ویسی؟ فائنل ہے تو فائنل ریٹ۔ 150 روپے دی ملسی۔ چلو ٹھیک ہے۔ کیونکہ خرچہ کرایہ وی لڳدے، بندہ آوݨ ونڄݨ دا۔ ساکوں اے پے ویندی ہے 35 روپے دی، 135 روپے دی خرچے کرایہ نال۔ پچھوں۔ ہاں۔ اچھا، ہیں توں علاوہ ٻئی کیا چیز ہے مشہور جیڑھی ہووے؟ اے ݙساؤ ساکوں۔ ایندے وچ تاں کافی، اچھا۔ ساکوں ہݨ جیڑھا نا کوئی شیمپو دے بارے ݙساؤ چا، کلر دے بارے ݙساؤ چا، کوئی شیمپو دے بارے وی ݙساؤ چا کہ شیمپو کیڑھا چنڳا ہے، کلر کیڑھا چنڳا ہے۔ اے ݙیکھو، کلر ہے اے نواں۔ ٹھیک ہے۔ امپائر کلر ہے۔ بالکل نواں ہے۔ جی ہاں۔ اچھا۔ امپائر ناں ہے 606 ہے۔ اچھا۔ تے ایندا کلر ہے براؤن۔ Brown colour. ایویں ہی تھیسی جیویں اے تہاکوں نظردا پئے۔ اچھا، بالکل اے سیم۔ بالکل سیم ٹو سیم ایویں تھیسی۔ جیویں تصویر ݙکھیندے پئے۔ جیویں تصویر ݙکھیندے پئے۔ ٹھیک ہے۔ اگر اے ایویں نہ تھیا تاں جیڑھا نا پیسے واپسی ہوسن۔ ٹھیک ہے، کتنے دا مطلب؟ اے سر، تساں ساکوں ݙیسو؟ کسٹمر کوں ملسی 160 روپے۔ 160 روپے دا؟ 160۔ اچھا۔ 145 دا، 40 روپے دا ساکوں پیا۔ اچھا۔ جی ہاں، جائز نفع گھندے، ناجائز کائنی۔ ویسے اڄ کل مارکیٹ ریٹ ہیندا 200 ہے۔ اچھا، میری ڳالھ سݨو، اے ساݙے فین، ساݙے دوست ویڈیو ݙیکھ کے آ ونڄن تہاݙے تئیں تے تساں حوصلہ افزائی کریسو، مہربانی کریسو، نو ٹینشن۔ شکریہ ادا کریسو۔ 5، 10 ٻئے وی تلے کر ݙیسو، تاکہ آوݨ والے دوست جیڑھے ویڈیو ݙیکھ کے آون، او پریشان نہ تھیون۔ انشاءاللہ۔ تے ساکوں ہݨ جیڑھا نا شیمپو دے بارے کوئی ݙساؤ چا، شیمپو وی جیڑھا کوئی وال نہ کراوے، کوئی چنڳا جیہا کوئی شیمپو ݙساؤ، کیڑھا ویندا پئے جیڑھا بار بار زنانیاں، عورتاں یا مرد حضرات جتنی وی ہن، ان گھندن شیمپو دا ناں، وی او کیڑھا شیمپو ہے؟ ساکوں شیمپو دا۔ ساݙے دیہات دے وچ پہلے جیڑھا ہا نا، مارکیٹ ہے بایو آملہ دی۔ اچھا۔ ساݙی دیہاتی ماحول ہے۔ ٹھیک ہے۔ بایو آملہ the market ہے تے ہݨ اڄ کل شعور آ ڳئے عوام دے وچ۔ ایویں ڳالھ ہے۔ تے ساݙے مطلب موضع دے وچ سرائیکی لوگ جیڑھے رہندے، اڄ کل اے ویندا پئے ساݙے علاقے وچ لائف۔ لائف ہو۔ پورا یعنی کہ سرائیکی طبقہ۔ مطلب ساݙے علاقے جیڑھے کسٹمر ہیں، جی ہاں۔ اچھا۔ ویسے تاں اوں اے شولڈر ہولڈر کیڑھا ہے، او وی زیادہ تر عورتاں کنوں میں سݨیے کہ جیڑھا شیمپو دی تعریف تھیندی پئی ہوندی ہے کہ ہیں شیمپو دی تعریف زیادہ تھیندی پئی ہوندی ہے۔ اچھا، مطلب، ہوں توں بعد ہک کالا شیمپو آندے وے ٻیا 100 روپے دا۔ اچھا، اے وی ݙیہدے پیو سو، بیسٹ آہدے پئے کہ سب توں پہلے ایہو چلدا پئے، ہوں توں بعد ݙوجھے نمبر تے۔ اڄ اساں تہاکوں جتیاں دی ورائٹی ݙکھیسوں۔ آصف بھائی، اے ݙسو سئیں، اے کیویں ہن جتیاں؟ اے کیویں ورائٹیاں ہن؟ اے تاں بہت ساریاں ورائٹیاں ہن۔ اے ݙیکھو۔ ایکوں آہدن تتلی سینڈل۔ جیڑھا ہتھ تے تساں پاتی کھڑو، اے ݙسو، اے کتنے دا ہے؟ اے سر مارکیٹ دے وچ 1250 روپے دا ہے۔ مارکیٹ دے وچ؟ جی ہاں۔ اچھا، تے تہاݙے کنے چوکھے دا ہے مناسب؟ ساݙے کنے اے مناسب ملسی تہاکوں 800 روپے دا۔ 800 روپے دا؟ جی ہاں۔ تے ہݨ ساریاں ورائٹیاں میکوں اے ݙسا، اے چپل دل کوں بھاندی پئی ہے، تے اے ݙسا ہیندا ریٹ کیا ہے تہاݙے کنے مناسب؟ ہیندا ریٹ ہݨ تہاݙے سامݨے آ، کسٹمر کوں ݙتے سے۔ جی ہاں۔ سمجھے جی؟ مارکیٹ دے وچ 750 ریٹ چلدا پیا ہیندا۔ 750۔ تے اساں گاہک کوں ݙتے سے 500 روپے۔ ماشاءاللہ۔ جی۔ کمال محبتاں سئیں، تساں غریب عوام نال جیڑھا نا ٻہوں ہی زیادہ ترتیب نال چلدو۔ اصل اے ݙسا کہ ہوں توں علاوہ ٻیاں کوئی اچھی اچھی ورائٹی ݙکھا۔ اے ݙسا اے کتنے ݙینہہ تک چلسن جتیاں، پاݨی اچ پاوݨ نال ٹٹ ویندین، پھس ویندین، اے کوئی ورائٹی ݙکھا ݙے۔ اے جیڑھی ورائٹی ہے نا سئیں فینسی۔ جی ہاں سئیں۔ اے پاݨی دے پاوݨ دے ݙا دی کائنی ہوندی۔ بالکل۔ بالکل۔ اچھا۔ کیونکہ اے جڑی ہوئی ہوندی ہے گم نال۔ اچھا۔ تے جیڑھی گم ہے او پاݨی اچ کائنی بھلدی رہندی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اے پاݨی اچ کائنا چلسی، دراصل اتنا کائنی کہ خود نہ چلسی، ہاں ہاں۔ لیکن احتیاط نال ہیکوں پیر دھو تے پاؤ تاں ول او ٹھیک ہے۔ ہیں جتی دا کیا ریٹ ہے؟ ہیں جتی the market rate اڄ کل 600 چلدا ہے۔ ہیں جتی دا۔ تے اچھا۔ اساں ݙیندے پیوں گاہک کوں 430۔ کیڑھی جتی؟ اے والی۔ یا اے ہݨ پاݨی دے وچ تاں خود بالکل چلݨ کے، اگر ہیکوں سلائی کروا گھنیجے تاں ولا؟ سلائی کروا گھنسو تاں کجھ ݙیہاڑاں چل ویسی۔ یعنی کہ 2 مہینہ، 3 مہینے؟ وݙی سٹ مار، اگر پاݨی اچ چلیسو تاں مہینہ چلسی۔ اچھا، پاݨی اچ تاں یار بندہ جݙوں شادی مادی تے بندہ ویندے پاتی ویندے۔ بس، شادی وچ۔ 11 نمبر لکھیا کھڑے اتے۔ جی۔ چلو ٹھیک ہے، ٻی کوئی ساکوں اچھی جئی ورائٹی ݙکھاؤ، شیمپو دی تہاکوں ورائٹی ݙکھا ݙتے سے، تے صندل کریم دی وی ݙکھا ݙتے سے، جتیاں دی وی ݙکھا ݙتے سے۔ اگر کوئی چیز دی وی معلومات گھنݨی یا رہ ڳئی ہووے تاں تساں فیڈ بیک ݙیسو، کمنٹ لکھیسو، اساں آصف بھائی دی دکان تے ہوسوں، مزید تہاݙی حوصلہ کریسوں۔ کیونکہ گھر ٻیٹھے ہوئے تہاکوں ریٹ the پتہ لڳ ویسی۔ تے آؤ سئیں، ہک تہاکوں ٻئی ورائٹی ݙکھیندا پئے۔ کیڑھی شے دی ݙکھیندے پیو سئیں؟ آئی شیڈ دی سئیں۔ او کیا ہوندی ہے سئیں؟ اے میک اپ کٹ ہوندی ہے۔ اچھا، اچھا۔ جی۔ یعنی کہ پہلے تاں وݙا ہوندا میک اپ کٹ۔ او وی ہے پیا۔ اے ہݨ چھوٹا آ ڳئے کیا؟ اڄ کل اے ہے وے، ہیندے نال آئی لائن، مطلب، او وی ہے، کلر وی ہن۔ ٹھیک ہے۔ فیس پاؤڈر ہیندے نال چار ہن۔ سارا کجھ سسٹم آ ڳیا۔ جی ہاں، چار فیس پاؤڈر ہن۔ اے کݙاں کنوں آئے نواں سسٹم؟ تقریباً کوئی 4، 5 سال پہلے جیڑھا نا ٻہوں زیادہ وݙا ہوندا ہا، لوگو بݨیا ہویا ہوندا ہا ایویں، تے ہوندے اندر صرف اے لالیاں وغیرہ ہوندیاں ہن، تے اے ݙٹھے ٻہوں زیادہ ہن۔ اے ݙیکھو بھئی، اے ہے۔ اچھا۔ ایندے وچ وی چمکاریاں لالیاں ہن۔ اچھا۔ ایکوں ایویں یعنی کھولو۔ کھولو۔ پینسل والی۔ ݙکھا یار سارے فینیں کوں۔ پینسل وانگوں کرن، بالکل۔ اے ݙیکھو۔ ٹھیک ہے، کھل ڳئے۔ ایکوں ایویں کھولو۔ ٹھیک ہے۔ برش وی لڳا ہویا نال۔ برش وی نال ہے؟ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ جیڑھا کلر لاؤ ڳلھیں تے۔ جتھاں لاون انہاں دی مرضی ہے۔ اچھا۔ پلکیں تے لاون، ڳلھیں تے لاون۔ اے پلکیں تے عورتاں جیڑھا لئی ودیاں، جی ہاں۔ او اے لئی ودیاں ہن؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اچھا۔ تاں ساکوں ہیندا فائنل ریٹ ݙسا ݙیوو۔ اے لالڑیاں ہن، جیڑھا کہ عورتاں ڳلھیں تے لائی ودیاں ہوندیاں، ایویں نا سائیں؟ جی ہاں۔ آصف سائیں؟ جی ہاں۔ اچھا، ایندا ساکوں اے ݙساؤ، ایندی رقم کیا ہے مناسب جائز نال؟ ایندی رقم ہے سائیں 300 روپے۔ 300 روپیہ؟ جی ہاں۔ ایندے نال جیڑھا سامان ہے سارا کجھ؟ ٹوٹل سامان۔ اچھا۔ 300 روپے رقم ہے، تہاکوں ملسی 250۔ 250 روپے دی؟ جی۔ بالکل سستی، یعنی کہ نویں دکان ہے، تساں ریٹ سݨ تے پریشان نہیں تھیوݨا۔ اگر 250 ݙسیندا پئے تاں اگر یا ویڈیو ݙیکھ تے ہوسو تاں تہاکوں 10 وی ٻئے وی کم کر ݙیسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اگر میری ٻئی وی ڳالھ سݨ گھنو، ریکویسٹ ہے، ہیں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو اپݨے دوستیں کنے، ویڈیو لازمی ݙیکھسو۔ اے بھائی آئی شیڈ ہے۔ ٻیا کیا ہے؟ اے وی آئی شیڈ ہے۔ اچھا۔ ایندے وچ بھری سوئی گھنو نا تساں۔ ٹھیک ہے، ݙسا۔ اوندے نال علیحدہ آئی لائنر، مسکارا گھنسو، لپسٹک گھنسو، نیل پالش گھنسو۔ جیڑھی اے آئی شیڈ ہے، جی ہاں۔ ایندے وچ ٹوٹل سامان ہے۔ سارا بالکل مکمل۔ جی ہاں۔ آئی شیڈ وغیرہ، آئی لائنر، مسکارے، یہ وہ ہر شے ہے۔ ماشاءاللہ، اے تاں ݙیکھݨ نال وی خوبصورت ہے۔ ݙیکھدے پیو سو سائیں۔ اچھا، ہر شے۔ واہ سائیں واہ۔ یعنی کہ کجھ لوگ تاں پہلے اے شے گھن ویسن، ولا اے شے گھن ویسن، یعنی کہ ہر شے، یعنی کہ ہݨ کٹھی آ ڳئی ہے۔ اے آئی لائنر مسکارا وی نال ہے، چمکاریاں وی ہن پیاں، آئی لائنر مسکارا ہے پیا، اے ٹوٹل۔ اے کیا ہے؟ اے لالیاں؟ اے لالیاں۔ اے وی؟ جی ہاں۔ پیس پاؤڈر کیا ہوندے؟ کجھ عورتاں آہدن پیس پاؤڈر میں لینی پیاں، کجھ کیا، او کیا ہوندے؟ پیس پاؤڈر ہیکوں سݙیندے۔ ایہو ہیکوں سݙیندن؟ جی ہاں، اساں سݙیندوں فیس پاؤڈر۔ اچھا، فیس پاؤڈر۔ تے جیڑھے دیہاتی لوگ ہن تے دیہاتی عورتاں ہن، او سݙیندن پیس پاؤڈر۔ پیس پاؤڈر، جی ہاں، او جتھے اساں دیہات دے رہݨ والے سے تاں اساں تہاکوں آکھیے سے پیس پاؤڈر کیکوں آہدن۔ اے فیس پاؤڈر۔ ماشاءاللہ، بہت زیادہ خوشبو آندی پئی ہے، ڈھکݨ کھولݨ نال اتنی محسوس تھیندا پئے کہ ایویں لڳدا پئے کہ اساں آپ لائی کھڑوں۔ اے ݙیکھو سائیں، مزید تساں ݙیکھ گھنو۔ اچھا سائیں، ہیندا ساکوں ریٹ مناسب ݙسا ݙیسو کہ ساݙے دوست اے ویڈیو ݙیکھ تے آون تاں کجھ رعایت تھی سڳے۔ اے سائیں مارکیٹ دے وچ 1000 روپے دی وکدی پئی ہے۔ پوری 1000 روپے دی؟ پوری 1000 روپے دی۔ مارکیٹ دے وچ؟ جی ہاں۔ اچھا۔ تے اساں اپݨے کسٹمر کوں ݙیندے پیوں 750۔ 750 روپے دی فائنل؟ فائنل۔ بنا جھجک دے آون، 700 روپے ݙیون، چا تے ونڄن۔ ݙیون، چا تے ونڄن۔ اچھا۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اے وی ساݙا ریٹ پتہ ہے لو کیوں ہے؟ کیونکہ نویں دکانداری ہے۔ جی ہاں۔ تے اساں دکانداری بݨاوݨی ہے۔ اے دکان دا ناں لکھیا کھڑے کیویں؟ اے پٹھا سدھا لکھی کھڑی۔ سدھا ہے، لیکن اتھاں کیمرے دے وچ پٹھا لڳدا ہے۔ ایکوں سدھا کرݨے نا اساں کئی طریقے۔ کیں کریسوں؟ سو چا کھڑو، ایکوں ݙکھاؤ۔ اے نہ ہݨ ولا ہی نہیں ہے۔ پھیرو۔ مزید پھیریو، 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 پھیریو۔ اے اتھاں، اتھاں۔ اے پرلے پاسوں ول ڳیا۔ چلو، اے تہاکوں بیک کیمرے نال ݙکھا ݙیسوں۔ اچھا، ہݨ توں ٻیا ورائٹی کیا ہے بھائی؟ کوئی چنڳی ورائٹی؟ ٹھیک ہے۔ اچھا، ساکوں پرس وغیرہ ݙکھا ݙیوو۔ کوئی پرس وغیرہ دی کوئی اچھی ورائٹی ہے تہاݙے کول؟ اچھا، وری سوئی اے ہیکوں آہدن؟ وری سوئی دا سامان گھنݨ ویندن عورتاں۔ سامان سݙیندن ہیکوں، جیڑھا تہاکوں ݙکھایا سے۔ اچھا، ہیکوں ݙکھایا۔ آئی شیڈ۔ ہاں سئیں، ہݨ ݙساؤ، وری سوئی کیکوں آہدن؟ وری سوئی دے وچ پرس وغیرہ ہوندن، آئی شیڈ ہوندی ہے۔ پرس ہال وی ہک لازمی ݙیندے وے پرس؟ جی ہاں۔ اچھا۔ تے آئی شیڈ وی تھی ڳئی۔ ٹھیک ہے۔ اوں توں بعد ایݙے آ ونڄو، اے فاؤنڈیشن ہے۔ اے کیا چیز ہے؟ فاؤنڈیشن ہے، اے وی منہ تے مارݨ واسطے ہوندی ہے۔ اے لازمی ہوندی ہے؟ اے لازمی ہوندی ہے۔ اچھا۔ پہلے آندی سٹک نما۔ ہاں۔ صرف اونکوں کھول تے ایویں مارݨی پوندی ہے۔ ٹھیک ہے، ہݨ اڄ کل آ ڳئی پمپ دے وچ۔ ہاں۔ اچھا، اے ݙیہدے پیو سئیں۔ اچھا، اے یعنی کہ منہ تے مارݨ واسطے۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا کیا ساکوں ݙکھیندے پیو؟ اے ساریاں کریماں ہن وے جیڑھا کہ اساں تہاکوں ویڈیو دے وچ ݙکھائے سے، ݙیہدے پیو سو۔ اے ساریاں کریماں ہن۔ تے اے وی کریم۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ݙیہدے پیو سو۔ اچھا، ہک ٻئی چیز میں سݨدا رہ ڳیاں کہ جیڑھی او صابݨ نال، صابݨ ہووے نہ ہووے، کہ ہک منہ تے مارݨ والی شے ہوندی ہے، او کیا ہے؟ اچھا، آصف جیڑھی جتی چا آئے کہ او تاں چا آئے ایہا۔ سب توں پہلے آہدا پئے کہ اے جتی نمبر 1 ہے۔ اچھا ہیں سئیں، اے ݙساؤ، اے کتنے مہینے تک اے جتی چلدی ہے؟ کہ زیادہ تر لوک آہدن او کیڑھی جتی ہوندی ہے، لارا سݙیندن۔ ایہا لارا، سپورٹ لارا ایہا ہے۔ لارا دی جتی ایہا ہے؟ جی۔ ݙیکھو اساں کݙہیں اچھیاں دیاں جتیاں پاتیاں تاں کائنی، ساکوں پتہ کائنی۔ بھئی ناں سݨدے ہاسے۔ اساں کاغذاں والی جتی پاتی ہاسے باٹا دی۔ تقریباً کوئی سال کھن تھی ڳیا اساں ہونکوں چھوڑ ݙتے سے۔ ہیں سئیں، زیادہ تر لوگ امدن، کیا آہدن بھئی لارا دی جتی ݙکھاؤ، باٹا ݙکھاؤ، اصل لارا ݙکھاؤ، کیا ݙکھاؤ؟ ساݙا علاقہ ہے دیہاتی۔ ٹھیک ہے۔ دیہاتی علاقے دے وچ پاݨی کانجی لیندن عوام۔ ہاں، صحیح ہے۔ تے او آہدن بھئی پاݨی دے وچ چلݨ والی جتی ہووے۔ تے چلݨ واسطے اڄ کل اے نیوار چلدی پئی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اے ہݨ بھئی کتنے دی ݙیسو ساݙے فینیں کوں، ساݙے دوستیں کوں؟ مناسب ریٹ؟ ہیندا 450 ہے۔ ٹھیک ہے، 450 روپے۔ اے سپورٹ دی جتی ہے۔ ٹھیک ہے، اچھا۔ تے جیڑھا اساں ݙیندے پیوں گاہک کوں، اساں ݙیندے پیوں 350 روپے۔ فائنلی 350 روپے۔ فائنلی 350۔ آدھے 400 روپے ہے۔ جی، 430 منگدوں، 450۔ اچھا، اچھا۔ یعنی کہ اے ݙسو کوئی ہیں توں ٻیا ڈیزائن، ٻی کوئی ورائٹی ہووے تاں ݙکھا ݙیو، اساں دوستیں کوں ݙکھا چھوڑوں۔ ہک ٻیا ڈیزائن چاتی آؤ، ہوں توں بعد جیڑھا نا ہک لیلونی جتی چاتی آؤ، تاکہ لیلونی وی جتیاں ہوندیاں۔ جی۔ دوستو، پریشان تھیوݨ دی ضرورت کائنی، اے ساݙا اپݨا دوست ہے پیا۔ ہوں توں علاقہ والا ساݙے علاقہ دے وچ ٻیٹھے، ساݙے ہمسایہ وی ہے۔ ہے سئیں؟ لارا سݙیندے۔ ماشاءاللہ، اے جتی ݙیہدے پیو، خوبصورت ہے وے۔ لارا دی۔ اے وی یعنی کہ لارا ہے، لیکن ہیندا ناں تھوڑا چینج تھیا ڳئے۔ زیکو کمپنی۔ لارا ویسے بند تھی ڳئی، لارا آندی کائنی پئی۔ اچھا۔ جی۔ اچھا، اے ہیندا ݙوہیں the rate ہکو ہے؟ نہ، اے سستی ہے۔ اے 300 روپے دی ملسی۔ اے 300 دی، او 350 دی۔ جی۔ 50 روپے دا فرق ہے، لیکن اے ݙساؤ، ایسی کوں سلیک کرݨ دی ضرورت تے کائنی؟ کوئی ضرورت کائنی۔ اچھا۔ جی۔ چلو سئیں، ماشاءاللہ، ݙیہدے پیو سئیں، خوبصورت ہے وے، ایندا فائنل ریٹ 300 روپے تہاکوں مل ویسی۔ تہاکوں دکان دا وی اتا پتہ ݙے ݙتے سے۔ آصف بھائی دا جیڑھا نمبر ہے ڈسکرائبر دے وچ ہوسی، پوری کہانی ڈیٹیل اساں لکھ چھوڑیسوں ڈسکرائبر دے وچ۔ اچھا، ٻئی کوئی چیز رہ ڳئی ہووے تاں ݙکھا ݙیو، نہیں تے دوستو، آوݨ والی ویڈیو دا انتظار کریسو۔ اگر کوئی چیز عورتیں دا سامان پچھسو تاں میں تہاکوں آصف دی دکان تے گھن تے آوساں، تہاکوں پوری ڈیٹیل دے نال ولا ہک ٻئی ویڈیو بݨیساں، تہاکوں ݙکھیساں۔ سارا کجھ وری سوئی دا سامان وی تہاکوں ݙکھا ݙتے سے، بھئی لوگ شادیاں کرین، کیا کجھ ضرورت ہوندے، کیا کجھ کائنی ہوندا، او وی اساں تہاکوں ݙکھا ݙتے سے۔ شیمپو دے ورائٹیاں، کریماں، کریمیں دے ریٹ بالکل سستے نے وے، پوری مارکیٹ کنوں آصف دے ریٹ سستا ہے وے۔ تے امید کرینداں بالکل گارنٹیڈ وی ہے، گارنٹی وی ݙیسوں۔ گارنٹی وی ہے کریم دی، 2 ݙینہہ لا گھدے وے، 3 ݙینہہ لا گھدے وے، کوئی مسئلہ کائنی۔ کلر کائنی نکلیا، تساں اوسو، اینکوں ݙسیسو، تہاݙے نال جیڑھا نا او کر گھنسی، چینج کر گھنسی کریم، ایویں نا سئیں؟ جی۔ اچھا، اے ݙسا صابݨ دی ہݨ کوئی ساکوں ورائٹی ݙکھا چا، بھئی صابݨ زیادہ تر کیڑھا چلدا پئے؟ اڄ کل دی جیڑھی عوام ہے، اکثر مریندی ہے کریماں۔ اچھا، او جیڑھا ہک منہ والا تہاکوں میں ݙسے، فیس واش ہوندے۔ فیس واش ہوندے۔ فیس فریش ہوندے۔ Face wash. اچھا، او چلدا پئے یا بند تھی ڳئے؟ چلدے پئے، اے ہے وے گارنیئر دا۔ ٻہوں اچھا رزلٹ ہے۔ میں کراچی دے، اے جتی رکھو چا، میں کراچی دے وچ ہم تے اتھاں لوگ مریندے ہن تے میں آپ حیران تھیندم کہ میں آہدم سئیں، اے کیا صابݨ ہی کائنی چاتی ودے ہوندے تے اے کیویں آوے نے منہ تے ماری پئے۔ صابݨ سݙیندے۔ ایکوں صابݨ سݙیندن؟ جی ہاں، فیس واش ہے۔ اچھا، صابݨ کنوں یعنی کہ صحیح ہے، مہینہ کھن چل ویندے؟ صحیح ہے، چل ویندے۔ اچھا، اے ݙسو کہ ایندا ریٹ کیا ہے؟ گارنیئر the rate ہے سئیں 300 روپے۔ فائنل؟ 270 روپے دا ملسی تہاکوں۔ چلو سئیں، ٹھیک ہے۔ چلو سئیں، ٹھیک ہے سئیں۔ ٻیا کوئی؟ ٹھیک ہے دوستو، ملسوں وت نیکسٹ ویڈیو دے وچ۔ طارق شاہ کوں ݙیسو اجازت۔ تے اپݨا ٻہوں زیادہ خیال رکھیسو تے نیک دعاواں دے وچ ساکوں یاد رکھیسو۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو اپݨے دوستیں کنے تے فیڈ بیک لازمی ݙیسو۔ ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک لازمی کریسو۔ اللہ حافظ۔